ala barakatillah. Bien. Donc, le dernier jour d'un condamné, sans question avec correction. أول سؤال. Qui est l'auteur de ce roman? Saada. Victor Hugo. Où est-ce qu'on enterre les cadavres des condamnés à mort? Le condamné في le dernier jour d'un condamné أنه كاين واحد المقبرة محددة هي اللي كيدفنوا فيها كاع دوك اللي كيحكموا عليهم بالإعدام. هي السيمتيير دو كلامار. لو سيمتيير هو مقبرة وكلامار هي سميت ديك المقبرة اللي كيدفنوا فيها دوك اللي كيتعدموا. Quels sont les deux lieux que le narrateur a reliés par un lien de fraternité? هادي بون مغرقه شويه ماشي مشكل. شفنا في شابيتر 13 فاش غيكون كيهضرنا على لو فيراج دي فورسا يقول لك انا المكان اللي غيمشيو ليه هذيك الفرصه والمكان اللي غنمشي ليه انايا خوت. اذا شكون هما؟ هضر على لا غريف لا بلاص دو غريف اللي غيمشي ليها اي لو باني دو تولون هو الحبس اللي غيمشيو ليه. Qu'est-ce qui caractérise l'attitude des autres personnages face à la souffrance du condamné? شنو اللي كيميز l'attitude يعني ردود الافعال المعامله ديال لي زوتر بيرسوناج فاس لا سوفرونس دو كونداني؟ قلنا انه كاع دوك الناس اللي في الوسط ديال السجن كلهم كيتميزوا بواحد ردود الافعال بواحد المعامله اللي هي اللامبالاه. En français قلنا سي l'indifférence. Quelle sentence éventuelle l'avocat a-t-il prédit pour le condamné? في شابيتر جوج جا المحامي لو ناراتور قال لي حكا راه غيقدروا ما يحكموش عليك بالاعدام وغيحكموا عليك غير الوغ باش يحكموا عليه باش غير زعما يقدروا يحكموا عليك بالمؤبد الاعمال الشاقه. لي travaux forcés à perpétuité. لي travaux forcés هما الاعمال الشاقه à perpétuité هي المؤبد. D'après le condamné, حسب الراوي ديالنا le condamné ديالنا, quel serait réservé au pourvoi en cassation? هذوك الدوسيي ديال الاستئناف شنو هو المصير ديالهم؟ المصير ديالهم قال لك هو الرفض، كيرفضوهم يعني اون ماس كيرفضوهم بمجموعه ب 20 30 تيلوحوهم. سي لو روجي. Quel âge a le condamné? غنشوفوا في القصه انه il est dans les quarantaines انه في الاربعينات من عمره. Quel portrait physique dresse le condamné de lui-même? شنو هو البورتري فيزيك اللي قالنا لو كونداني كي داير هو فيزيكمون؟ قلنا انه il est jeune sain et fort. jeune يعني شباب، sain أنه بصحة جيدة، وفور أنه قوي. وهنا كاين أن argument contre la peine de mort تيبين أنهم غيعدموا شي واحد اللي مازال عنده بزاف ما يعطي للمجتمع وما يقدم ليه. Quelle demande fait le nouveau gendarme au condamné في لا كونسيرجوري؟ داك لو جوندارم البليد شنو هو لا دوموند اللي جا قال له ناراتور ديالنا؟ قال لي حقا بغيتك ملي تموت تجيب لي الأرقام اللي لعب في القمر. Il demande au narrateur après son exécution et après sa mort de venir lui donner les numéros gagnants à la loterie. La loterie هي ديك اللعيبة ديال القمر. Quel est le genre de l'œuvre? Eh bien, c'est un roman à thèse. Bien. En quel mois s'est ouvert le procès du narrateur? فوقاش كانوا داروا الدراسه ديال المحضر ديال الناراتور؟ هذه قالنا في الشابيتر جوج. C'était en mois d'août. Combien y a-t-il de chapitres dans ce récit? L'az 49. Quel est le nom de cette chose effroyable que le narrateur ne veut pas prononcer? L'outil d'exécution. شنو سميت الآلة ديال الإعدام اللي غيعدموا بها الراوي ديالنا؟ C'est la guillotine. Quelle est la situation familiale du condamné? شنو الوضعية العائلية ديال الكونداني؟ Il est marié et père d'une fille de 3 ans. هو رجل متزوج وأب ديال بنت عندها 3 سنين. À partir de quel chapitre débute le dernier jour? من فوقاش كيبدا عندنا النهار الاخر؟ كنت قلت لكم كيبدا عندنا من شابيتر 18. الا رجعوا لي ريزومي درت لكم راه غتلقاهم. Pourquoi le condamné écrit-il? علاش الناراتور قال لك لو كونداني ديالنا قال قرر يكتب؟ كنا شفنا في شابيتر 6 قلنا بور دو ريزون. يكتب اولا باش يتلاها وينقص المعاناه ديالو، ويكتب باش يوجه ميساج لي ريسبونسابل انهم يحيدوا الاعدام. Pour moins souffrir et se distraire, pour adresser un message au juge afin d'abolir la peine capitale. باش غينفعكم هاد لي 100 كيستيون، انا داكشي اللي كنت كنقول لكم انايا اوغالمون ها نتوما غتلقاوه مكتوب، هادشي اللي غيخليكم انكم ان شاء الله تجاوبوا مزيان في الريجيونال. وعقلوا على الخير. Qui le narrateur? C'est un condamné à mort, ou le condamné. Quel message est venu apporter l'huissier au condamné de la part du procureur général? L'huissier, شنو هو الميساج اللي جابوا le narrateur؟ شنو جاي يقول ليه؟ جاي يقول ليه الرفض ديال الاستئناف. Il est venu l'informer que son pourvoi à الاستئناف ديالو est rejeté. Où le condamné sera-t-il transféré après 6 semaines à la conciergerie? Quelle sera l'heure de l'exécution du condamné? 4 العشية. سؤال 21. Quelle personne a-t-on amené au condamné après qu'il s'est réveillé de son dernier sommeil? بعد ما فاق من آخر نعس اللي كان نعس في الشابيتر 42 شكون اللي غيجيبوا ليه؟ بتشو. Dans quel lieu le condamné va-t-il être exécuté? La place de grève. Quels sont les deux types dominants du texte? En fait, كاين هما كاع لي 3 كاين narratif, descriptif ولا argumentatif ولكن فوالا انا درتهم بثلاثه هنايا. Quel est le courant littéraire de l'œuvre? C'est le romantisme. هذه ما عندكمش في الريجيونال ان شاء الله. Quelle est la situation sociale du condamné? La situation probable المحتمله شنو هي الوضعيه الحاله الاجتماعيه ديالو؟ ان شي واحد اللي لاباس عليه. Il est bourgeois. D'après votre lecture de l'œuvre, quel crime a commis le narrateur? إما تقول لهم il a commis un crime de sang, أو لا il a versé du sang, أو لا il a commis un meurtre, أو لا il a tué quelqu'un. اللي قلتي صحيحه. هنا قلنا il a commis un crime de sang.
Qui a inventé la machine effroyable qui va décapiter le condamné? شكون اللي اخترع الآلة اللي غتقطع le condamné؟ قلنا داك الطبيب اللي سميتو غيوتان. رجعوا للفيديو الاول راه كنشرح فيه. Un médecin اللي سميتو غيوتان. Quels sont les 3 lieux de séjour du condamné dont l'ordre est séparé par une virgule? شنو هما الأماكن اللي غيدوز بهم le narrateur؟ Un Bicêtre, la conciergerie et l'hôtel de ville. Quelle image a le narrateur de sa propre personnalité avant son crime? كي كان الناراتور كي كان الشخص ديالو قبل ما يدير الجريمه غيقول لنا في واحد الشابيتر اللي قال لك بغا يتوب فيه غيقول انه كان رجل صالح كان شي واحد اللي مزيان يعني شأنه شأن اي واحد اقترف واحد الخطا وفوالا حنا غنعدموه. Il était quelqu'un de bien. كان رجلا صالحا طيبا. À quel moment de la journée on vient annoncer au condamné le dernier jour؟ فوقاش غيجيو يعلموا بلا هذاك هو النهار الاخر غيجيو في الصباح فاش غيدخل عنده داك لو جوليي وغيحيد الكاسكيطه وغيقول له شنو بغيتي تاكل وهذه. Quelle langue parlent les autres détenus كيهضروا بلاغو؟ هذه مهمه جدا ردوا ليها البال خص تكون محفوظه مفهومه وتكون معروفه كيفاش كتكتب. Quelle est la date de parution du livre 1829 Comment s'appelle l'amour de l'enfance du narrateur كليكم الشابيتر 33 ما غيتحطش لكم. Peppa. En quoi consiste la toilette du condamné؟ شنو كيديروا ليه في ديك لا تواليت؟ كيحسنوا ليه راسو كيقطعوا ليه لو كول د لا شوميز وكيليغوتيو ليه لي مان كيليغوتيو يعني كيربطوا ليه ما. Couper les cheveux du condamné, le col de sa chemise, ligoter ses mains. Ligoter هي تربط. Ligoter ses mains derrière son dos. كيربطوا ليه يديه ورا ظهره. Quelle est la thèse défendue dans ce récit؟ أطرح المدافع عنها هي محو الإعدام. L'abolition de la peine capitale. L'abolition de la peine de mort. Quel nom à cette lettre écrite par le roi en bas d'un morceau de papier suffira à rendre la liberté au condamné؟ شنو ديك الكلمه اللي كتكون من 7 الحروف كافي انها ترجع اللي كتبها الملك كافي انها ترجع ليه الحياه وكل شيء. هي السميه ديالو اللي كتكون من 7 الحروف. شارلز. Pourquoi le narrateur cite-t-il les noms de Robespierre et Louis XVI؟ هادو غيذكروا لنا في واحد الشابيتر فاش غيكون كينتقد فاش قال لك واش عمرنا قطعنا شي واحد راسو وناض قال لكم والله الا مزيان هادشي الاله راه مزيانه ما كاين الالم لا والو. اسكو قال لك واش روبسبيير واش لويس سيز واش واحد علاش ذكر هاد الجوج؟ لان هاد الجوج بجوجهم كانوا تعدموا بلا غيوتين. لي دو ils étaient guillotinés parce que les deux ont été guillotinés. مزيان هاد الفعل هذا الا بغيتو تبقاو تستعملوا لو فيرب غيوتيني هي انك تقطع شي واحد بلا غيوتين. De combien de personnes est composé le juré؟ 12 في الشابيتر جوج غيقولنا شكون هما دوك اللي في المحكمه اللي غيديروا دراسه الدوسي ديالو دوك المحلفون 12. وشحال صعيبه الهضره مع الصيام. Quel effet a eu la proclamation de la sentence sur le narrateur؟ Le narrateur لو لقيتي اللي سمع الحكم ديالو بلي حكموا عليه بالاعدام شنو وقع ليه؟ Il était choqué. Combien dure le séjour du condamné en prison؟ شحال غتدوم المده ديال الناراتور ديال الجلوس ديالو في السجن؟ فوالا الاقامه ديالو في السجن 6 أسابيع. Quel est le point de vue dominant du narrateur؟ La focalisation. C'est une focalisation interne بما ان الراوي هو الشخصيه الاساسيه للقصه. Le narrateur a-t-il gardé sa position d'opinion, sa position ou sa position d'opinion؟ Non, هذه راه غير غلط فيها. Sa position ou son opinion ou son point de vue à propos des galères. شنو كان قالنا على الاعمال الشاقه في الاول؟ كان قال لك انه اللهم الموت ولا الاعمال الشاقه غيبقى محافظ على هذه القضيه؟ لا، في الاخر غيبدل الراي ديالو يقول لك لا خويا اللهم الاعمال الشاقه ولا الاعدام. À quel spectacle le condamné a-t-il assisté dans la prison de Bicêtre؟ Le spectacle des ferrages des forçats. Le départ des forçats pour le bain du Toulon ou le ferrage des forçats. تاهي مزيانه. En quel siècle Victor a-t-il vécu؟ 19. شنو هو الانديس اللي خلى لو ناراتور يحس بلا داك هو النهار الاخر فاش جا داك لو كيشوتي قلنا حيد الكاسكيت ديالو هضر معاه بالظرافه يعني لا فيزيت ديال الكيشوتي ولا فيزيت ديال لي ديريكتور. لا جونتييس اي لا بوليتيس دو جوندارم. اوكي جوندارم جوليي كيشوتي اللي درتو فيها مزيان من الاحسن ديروا هنا جوليي ولا كيشوتي بيان بلا ما نوقف الفيديو ونصحها. Que vont devenir les femmes du condamné après sa mort؟ شنو غيوليو هذوك النساء اللي غيخدموا لو كونداني؟ غيوليو ارملات ويتيمات. Des veuves يعني كيهضر على مراتو. Des orphelines كيهضر على بنتو. Veuve هي أرملة، orpheline هي يتيمة. Quelles sont les 3 femmes qui comptent beaucoup dans la vie du narrateur؟ De la plus âgée à la moins âgée. من الأكثر زعما الكبيرة للصغيرة. مو مراتو وبنتو. Que voudrait faire le condamné en repensant؟ فاش تفكر الناراتور الجريمة ديالو شنو بغا يدير؟ بغا يتوب. Il voudrait se repentir. Par quelle expression le premier chapitre s'est-il ouvert et clôturé؟ شنو العبارة اللي بدا بها الشابيتر الأول وتسد بها؟ عبارات كونداني امور محكوم عليا بالاعدام. كاسكو سولا ترادوي علاش كتسطر هذه المساله ان الشابيتر بدا بنفس العباره وسال بنفس العباره كتبين له ناراتور انه حبيس انه مهووس بهذيك الفكره ديال الاعدام. que le narrateur ça montre cela traduit que le narrateur est obsédé مهووس انتي مسكون par cette idée بفكره الاعدام.